بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. غادي دروك نديرو واحد الكيكه حتى هي بالدقيق الكامل، اقتصادية وصحيه. غادي نقول لكم المقادير en même temps وفي نفس الوقت نحضرها معكم. عندنا كاس لاروب تاع الحليب، عندنا جوج بيضات، سمحوا لي، جوج بيضات، نخلطوهم مزيان. نزيدو نص كاس زيت، معلقه كبيرة confiture. ما غاديش ندير فيها السكر، غادي ندير فيها غير confiture باش تكون صحية بالمعقول، باش تجي حلوة. عاد من بعد غادي ندردر فوق منها شوية سكر كي نبغي ندخلها الفران. نخلط كلشي، اقتصادية وسهلة ولذيذه وصحية. ما ديروش، ديروا عسل ولا ديروا confiture اللي بغيتو. من بعد غادي نزيد جوج كيسان تاع هذا تاع ال complet، جوج كيسان، ها هما جوج كيسان. ونشوف عيني ميزاني لان كاين سميد يشرب كاين اللي لا. نديرو معاه خميره، 1.5 خميره تاع 7 غرام، نديرو 10 غرام، نديرو وحده ونزيدو النص. واحد la vanille حتى التالي، ونزيد واحد القبيطه الملح. نخلطو الجميع، شوفوا لان ما خصهاش تجي مطلوقه بزاف ومازال يشرب هاد ال complet كيشرب، ما خصهاش تجي مطلوقه بزاف جارية وما خصهاش تجي خفيفة. نظن هذا هو. جوج كيسان تاع السميد تاع العنبه، جوج تاع ماشي السميد سمحوا لي، الدقيق الكامل. ندير واحد شوية قبيصه الملح، غير شوية تحسين الذوق. نخلط ونديرها في ال moule وندخلها حتى هي الفريزر شوية. راها كاينه الحكمة في هذاك كي يكون بارد مع كتدخلوا الفران كيتفاعل وكيتنفخ. ونرجع لكم. صافي، ها هي الكيكه ديالنا ديال الدقيق الكامل كملناها، راه صحية، خرجناها من الفران، درنا لها فوقها شوية ال confiture، وهذه صحية واقتصادية. راكم شفتوا اللي قلت لكم فيها 200 غرام، 200 غرام ديال ال complet، جوج بيضات، وداك les ingrédients راه كيشتوهم، وكاس حليب ونص نص كاس، اكثر من نص كاس شوية ديال الزيت والخميره وال vanille، كلشي راه كنتو شفتوه في الاول. ها هي نقطع واحد الطريف، ها هي هادي راه complet زينة. هو ال complet ما كيطلعش بزاف، ما كيجي لذيذ. بالصحة والراحة.